Assalaamu alaikum warahmatullaahi wabarakaatu. Hawaasa Islaamaa cufaafuu wanni jechuu barbaannu, dhaamsi gabaabaan tokko kan qabnu, tafsiira gartee waraabamaa jiru kana hundaahuu kan buufattanis obboleeyyan keessaniif akka dabarsan jechuudhaan dhaamsa kana isinii goona. Warroottan gartee duuba obboleeyyan keessan isin jirreef share godhuudhaan erguudhaaf obboleeyyan keessan hundaahuu akka gartee qooda irraa fudhatan barnoota baruu fi wal barsiisuu kanarraa isiniin jenna. Warreen chaanaala keenyaa faaree taatan subscribe godhuudhaan, share godhuudhaan akka duba gartee nu cinaa dhaabbattan jechuudhaaf isin affeeranna. Assalaamu alaikum warahmatullaahi wabarakaatuh. آمين. يقول الله تبارك وتعالى في محكم كتابه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. مرحبا. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك. تبارك قدته ربي نركسات جرت موتمان دنيا تآخرة، وهو على كل شيء قدير. وهيرت دندا ونسد الدبسيب سنجره. تبارك قدته الذي بيده الملك، ربي نركسات موتمان جرت موتمان دنياتس خفد الرافوده خفد الرخايا خفد قدسه خفد تكيس تاخراتس. وهو على كل شيء قدير. وهيرت دندادا وان ددبن قبو. الذي رب سنوه خلق الموت والحياة، دعاس خؤومه جروس خؤومه مالي في خنا لمانو أومه، ليبلوكم أكيسم مكروف أكيسم فتنوف. دعاس خصبروا خنين صبرنه ينمني درادوي خجرات خني زكر ربي شكروا أكن شكر لالو فدن دار فتنات يجو. ليبلوكم أكيسن كان مكروف أيكم خمي خيسنيتو أحسن عملا، دلقان ساغاري خمي خيسنيتو دلقان ساغاري. خمت ربي شكرا خمت ربي شكرا خن شكر خفرو خمت صبرا خن صبره خنهن دلالو في. خلق الموت والحياة، موت در دبرسنتن أهم شيء داتي سيداتو إره جبدو يجو فتر جبدو تنجمرت هنمت الرجبدو دواتنا نمنين فنو نمرت جبدو يجو درخوشيزا. موتين كن أمر وجودي خلق ما خلق الموت والحياة. موت جتون عدم الحياة مما شأنه الحياة، سنما إساء مجت عدم أمورا عدم خنوم عدم خنو خلق الموت والحياة أومي. أما إساف وجودي ما عندي تنوف عدماتس إساف أركم تورا. مرحبا. انتقال من دار إلى دار دعاء جتون أكس عدم ارتباط الروح بالجسد والاتهلاء مفارقة الروح والجسد ما أنجاني تكاو انتقال من دار إلى دار مسكورة سنمنا أمية قسمته سن. ليبلوكم أيكم أحسن عملا خمي خيسن كان دلقان غاري مكلالودا في نما خنا غرسيسو في غني درانو ني بيخا. وهو العزيز رب جباتهم سنمات هاجبنه. هو القادر على الانتصار لأوليائه والانتقام من أعدائه ولا يحتاج إلى نصرة أحد. عزيز يجون ختم سنة ما تقوتنا جبان نمني جبان بر ختم ساجة مجر نمني خن جبو متى تم ساجة إني جباتهم ستنا هاجبني يا ربي. الغفور جتون كثير المغفرة خنرار النساء بايته يجو. الذي خلق 7 سماوات ربي خنا يبي خوباتا كيد فسروا جرا. الذي خلق 7 سماوات ربي خنا بيخو ديني بر تنا بكنت الذي مفسر اجرا خصمي تربان خنا اومه طباقا درجه درجه درجات درجات غبا طبقه فوق طبقه درجه درجه تربان الددن خؤوم سني ما ترى في خلق الرحمن هن أجرت وما رحمن كان خيست من تفاوت والدبر سنجرت سمين تون تاني رجل إيرت تاني رمبلت ولا ما كدت كسجرت يجو من تفاوت والدبر دبرو توني ريرت توني ربلت فرجع البصر ما إجتت أنا ديبسي لال هل ترى من فطور روحاني قرطة سميتنا روحاني قبدي بكتكلم قبدي هل ترى من فطور ثم ارجع البصر ميت ديبي لال بمس لال شيخان ديبس كرتين يجون كرات كثيرة مرة هدود الديبس ملال. ينقلب إليك البصر يجي خيني ديبي أقرأ خيتي خاصيا تناتا علتين عيبي مليسة سميتنت عيبي تمليسة جتيل اللالا قلتيل اللالا قلتوس بكا تكا كاوتك ونقرتو عيبي تكت نقرتو. ينقلب إليك البصر يجي خيني ديبي أقرأ خيتي قرقلا خاصيا تناتا علتين وهو حسير على دوماتين ديبي واتك عيبي أبيرة سميتنا عيبي نتركب سيسيه haala doomaa ta'een deebi'a jechuudha. Ijji teetu kawhuun irraan agarre egaa caybii takka irraan agartu. Hin mul'attu. Gurraattuma tana. Gurraattuma tana egaa hawaa akka gurraachomsi malee diimtuudha isiin tanuma nagartu jechuudha. هل ترى نقرت ساتي به روها تكلي نقرت كتكن روها قبت بكي اولين سينا نجرت ولالين كست الرجل جبريل قرأت سينا سمي خيس سينين كجيب بهتانا سمي خرون دندو بني آدم جبريل قرأت ندرا بنا أين جبريل أين سججرا محمد اترجمه إيه عروجا فيه خاني بخاني رجمو خاني أكستي خد عن درابنا يجو جبريل جباسا شوف كان جبريل نو رئيس نساني كسي شوف ولقد زينا السماء الدنيا سمي قد أنت تنتنمي ليسنه بمصابيح إفوانين إفوان إفا أدو جاء بكل أرجي تتكو خان هنداني ميليسين يا ولقد زينا السماء الدنيا سمي قد أنت تن نميليسين بمصابيح إفوانين ميليسين إفان هندنو أدونس جينيني السماء الدنيا مجرى سماء السابعة جرى تربي فجرى أفري فجرى خجيب بهتان سنندنوه خجيبة سمو مقد أنت تنمي ليس نوف جج نو اتدلقت مالي والرسمي نور ربي فف أول. مصابيح نمير بزينة الكواكب جاب كبيرات. وجعلناها إسيني قوني أرجيلي وجعلناها أي شهوبها كان كيسيداني قوني رجوما ففا للشياطين جنوت ففا شيطانتي رجوما ففا شهوبا يسي شهوبا كان كيسيتي مالي إسي ذات سيتي ذات urjii yoo darbamte tunii rasaasuma taate tunii san hidhumtii miira samiirra tanaaf urjiin hin darbamtu. وجعلناها أي شهوبها كان كيسيداني قونه رجوما ففا للشياطين جني قونه تقول ديمتي واتقف نجت ليتيغا نما واهي مخوالا لا لخنهم نجت ففا رصاص. فمن يستمع الآن يجد له شهابا رصدا جيمي كان كيسا خرفي فمي أركتا رصاص قارا وهين چكا سجي والديمي جني جوت وجه إيه تمجرت ولما ديمت وكلت ترى قد ترى رصاصين ده ميلا چبسو درقي ما چرا قوجت tun kan gubbaa kanatti tun kana gubba qora kun kana gubba qora oduma qoro duumessa jala dhiyaatanii hogguuchi darbaman dirgim lafatti miilli caccabe hokkoltutti irra uddu manaamaan akkatti garree jedhanii dubbata namni. وأعتدنا لهم إسارهم نخرفيسنا آخرتي عذاب السعير عذاب إبدا كتاتا إبدا سن خجان نم سن كرفيسين في آخرتي شياطين خنف قبل أن قبن والبول كورونا سمر راي قرمو خنا قباج خونس قرمو خاني أكسمت تجلا ركان جج هو رب ما قادن ديس. مرحبا. وللذين كفروا ور كفر خنافس بربهم مال عذاب إبدا بدك أفسي فمات سنتجرى آخرت تعرف فامي. وللذين كفروا بربهم ور ربي ثاني كفرف عذاب جهنم عذاب جهنم جرافي وبئس المصير بدوام ماته بوتان تديميان بوتا همتو جتش بدوام ماته المصير مرجعني بكت ديميان. إذا ألقوا فيها وقو خيست دربمن وري جهنم كن جهنم خيست سمعوا لها يسيفني دقان جهنم كناف شهيقا هممسا أكا هممسا فردا وقو خيان دي في دني بلا لكت جاور وقو قنقو أرك قنقو ساتي نمني بدت هرم كن. إذا ألقوا فيها وقو يسي خيست دربمن سمعوا لها يسيفني دقان جهنم كناف شهيقا هممسا كهممسا فردا eegaa gaangeen ugguu okhaya fidaniif garbuun ugguu deemaniif akkasitti himimsitii jechuudha. Wahiya tafuur haala danfituun jechuudha. Wahiya tafuur haala danfituun akkasitti himimsitii jechuudha. Takaadu tamayyazu min alghaydi cittee sirra bu'u dhiyaatti bar belbellisii kulla cittee sirra bu'u dhiyaatti. Takaadu ni dhiyaatti tamayyazu cittee sirra buutti bilbilli kun laal mana gubatee nagarre bilbilli kun laxiyee akka waan sirra citee bu'uu fakkaatti kas isinis takaadu tamayyazu min alghayzi aararra ni beelayti tamayyazu cittee sirra bu'uu dhiyaatti min alghayzi aararra kullamaa ulqiya fiihaa fawjun murni tokko kullamaa tarumatti darbame hundaa'uu فوج مرني توكو تدرب من هنداو سمعوا لها سمعوا كلما سألهم خزنتها فولسوني جهنم كن نقافة إسان كان نقافة ألم يأتكم نذير أبو إسنين تندفني دنينا دلقنا كم إبدافياتا إبدافسين أوفا. Dinniinaan isinitti hin dhufne ibidda kana isin dinni. Qaaluu bala, lakkii nu dhufee jira. Qad jaa'anaa nadhiirun, dinniinaan nu dhufeeti. Fakadhabnaa, kijibsiifne. Waqulnaa, ni jenne, maa nazzala Allaahu min shay, rabbii waa takka samii buusee hin jiru. In antum illaa fi dalaalin kabiir, isin jallina guddaa keessa jiran jenneeni. Rusultootaan warra nu dinniinuun akkana jenneeni yaanii haqa aqarraran ni arra ni himan. Haqa bakka gari dhoysan malee bakka garitti haqa dirree baasan. Kullamaa ulqiya fiihaa, taruma isii keessa darbame cufaa'u, fawjun, murni tokko, sa'alahum, isaan ni gaafata, khazanatuhaa, foolisoonni jahannam, alam yaatikum nadhiir, aboo kan dila kanaan ibiddan yaatan dinniinaan isinitti hin dhufne jaani mir. Qaaluu bala, lakkii dhufee jira. Qad jaa'anaa nadhiirun, dinniinaan nu dhufee. Fakadhabnaa, kijibsiifne. Waqulnaa, jenne bar, maa nazzala Allaahu min shay, rabbiin waa takka hin buufne samiirra, ni kijibdanii. In antum illaa fi dalaalin kabiir, isin jallina guddaa keessatti malee hin taane jenneeni, kana jenneeni jaan. Warri addunyaa kanarratti warri ergaan hin dhaqqabne jiru. Warri Warri ergaan ittiin dhaqee namni hin jiru. Duniyaa tanarra warri bii'isaa nabii hin dhagayin jiraatullee hin beeknu gaa. Warri bi'isaan hin dhagayin hin gaafataman, garuu yoo bi'isaa dhaga'uu baatan, nabiin ni ergamee yoo dhaga'uu baatan khalaas, haa dhagaye immoo khalaas, kanuma jechuudha. Maal jedhe? Nabi Muhammad, Ameerikaas Nabi Muhammad, Chaayinaas Nabi Muhammad, kanuma hundattuu ergame. Isaanis Jibriilii bakkarraa bu'ee nabirra itti geesse. Akkas jinnootas, jinnoonni zaahiraan nabiin itti geesse. Nasiibiinitti jinni biyya Yaman san taanis, Neynawaatis Makka dhufteetu akkasitti nabiin gaara hajuun kanatti da'awaa godhaa bule halkan tokko. Jinnootattis ergame, saqaleynii cufatti ergame inni. Warsalnaaka linnaasi kaaffatan, cufa namaa ergame. Nama gaa hundinuu, Yaajuuji Maajuujis nama. Maal jedhu? Akkuma namaati, gurraatu jedhani. Eega biyya saama, biyya kana saaman, Turkii kana laal, saamin saanazaa godhanii horii kana duraa guuran, nama gatan, horii guuran irra qaban, ka biraa qabanii akkasitti Zulqarnaynitti himatanii, akkas Zulqarnayni, Turkiin Zulqarnayni himatee akkasitti irraa cufeemi, hadiidaan akkasi cufe. Gurri isaanii kan warra gurra uffatuu fi gurra afatu nuun jedhan duratti. Yaajuuji Maajuuj gosa lama, gosi takka ta gurra uffattu, gurra afattee uffattu jedhan. Tuun akkuma namaati. Namuma isaan bani aadami. Marhaban. Zulqarnayni mootiidha. Zulqarnayniin akkas mootii addunyaa guutuu moo'ee, isaa fi nam sadiyyan isa nama afuri moome. Tokko Nabi Suleymaanii mi, tokko Zulqarnayni, kaafiraa eenyu, Buktunassari, Buktunassar sani kuni Numruud jedhanii. Zulqarnayniin waliyyiis ni jedhaniini, nabiyyummaas ni qabaas jedhan. Kuni kun waliyyuma malee nabiyyii miti jedhanii wal kallafan jechuudha. Rabbiin kunootti dubbatee ergee jira jedhaniiti waliin haasa'an. Marhaban. Zalqarneyniin gaafa qaba jee gurbaan akkasitti ni quqquuqee jaan asiin garuu kun Zulqarneyni jechuun saahiba qarnii lamaan ka baha dhihaa jechuu, ka baha dhiha moohe, qarnii lamaan ka moohe jechuun ka baha dhiha moohe jechuusi kattiis ni fassaraa gaafa zaahiraa kanaa mijaanii kunis akkas jaanii. Ni hammataame, ni hammatane Zilqanneyni Allahu maraam wagguu jimaa qaban jimaa kana isaan fide jedhanii Nabi Khadiir alayhi salaam jedhaniiti aawatti yaamuu miti itti tawassula ta'u yaa bar gabbaruuf yaan marhaban. وقالوا نجاني، وقالوا نجان قيا سن قيا قيامات الرامت لو كنا نسمع ودودر قاف دنيا جر خد أجين تاني وان رسلتوني ندفين وان دينين ندفين سن ودور أجين أو نعقل ودو قاف سن عقلي كباني ما كنا سلاوان تانو في أصحاب السعير والرأي بالدا خيست والرأي بالداتي وجين تانو عقلين كمنو جتو اعتراف قولن أما ستي مجنون جانيني نما إسانت فين إذا مجنون قسما إساني يتو أما اعتراف قولن أما نيف اعترافا جتو ده ساتل إفباسا جتو خنو إيه لو كنا نسمع إيه ما كنا في أصحاب السير جرا غافة سنين واتك كان جنة ويا سنة كان جن فاعترفوا بذنبهم فاعترفوا أقررا بذنبهم بدي ثاني ساتل باسن جتشورا فقالتن فسحق الرب فقيسو لأصحاب السعير والرأي بالدا والرجاء أنهم كنا ربي سانا فقيسو أبارس سحقا لأصحاب السعير درو أبار مني بيته وان همتو مخقوقا جل دربنجان مخقوقا جل دربو ورما سحقا جتون درو جرقرو قبتهم فسحقا ربي فقيسو لأصحاب السعير بعدا لمدين كما بعد الثمود مدين ربي فقيس خان مدرو هلا خمني دمني بعدا لعاد قوم هود ربها فقيس أبار سجل دربن وأنهمت مخقوقا جل دربن جترو مرحبا. أقالتني فإفدري باسا كان تاني برجاني دري باسا أم كم بكبرات اللي نخك جبان بكغرتي نخك جبان اللي والله ربنا ما كنا مشركين جاني وجي ندويس بكغرتي ندويسن بوتام فتنات ندورا والري دلاوين توبتين سونغا مشي ربي خيس جرا فدوس ربي نرى دبراف غرو مخلدي مت كخوارجان جتو كجهميان جتوتي مخلدي مت والري معصية بدخيسة دوم وخا شفاعة نبي دكبا يخامو مني في والشفاعة أكسيتو خرب ماتو عفي غرافي والري معصية بدخيسة خلدمو توحيد مقبانان إن خلدمو شفاعتي لأهل الكبائر من أمتي ورد لي قدو دلقي في جي شفاعك يا نبين أمتك يا مرحبا. إن الذين يخشون ربهم ورجهنم دبنان مؤمن توتا ور ربي صداتو دبت قرآن مثانية تقشعر منه جلود الذين إيه كسي لما لما ديما بشيرة نذيرة قمتشيسا دينينا وعدي وعيد خنان ديما ولما لما ديما. إن الذين يخشون ربهم وري ربي ثاني صداتا بالغيب على الدنيا جرانين وري ربي ثاني صداته لهم مغفرة أرارم قد أجرا فيه وأجر كبير دموس قد أجرا فيه وري ربي ثاني صداته بالغيب على الدنيا جرون. بالغيب جتون عذاب ربي صداتا بالغيب خنما جانين أركنسن عذاب ربي خنما جانين أركنسن جتون سن خصداتا لهم مغفرة وأجر كبير. قريبا متزل فسروه بالغيب حال الدنيا جرون جاء شيئين بيته قريب فسروه فكنبر. إن الذين يخشون ربهم بالغيب جتون قصداتا عذاب ربي ثاني بالغيب خنينا إجانين أركن جتون لهم مغفرة وأجر كبير بالغيب حال الدنيا جراني. وأسروا قولكم أو اجهروا به أو وأسروا.